أملاك آمين. مستير نايت برخا عدي إتاي سبنا مريم قدمي 15 معلتي سبيرا أبجأ كازقمت أو عنجيتي رسيعن وقنين لما علت ذكرنا أو نعو كمسا جمدن حزن صلوتن النادقما أبجأ كاخدا أبجأ عنجيت زنبرو بوتا بزيحن نتي زنبر خوص خالو إلن كشمشم كأريا أبت كبابي زور كبلان كلوا هندبت ناي حزن دمس زلوا زيما سمعه قلت إلن انت تأمتا حانت أدمئة كاو 16 زي حلف قرزو بدوهم كأننا دنينا تبك نبرت عد إيتاي سنبيدن زاني اشتيفر هزان دا أبز برخاتي تكبر الله نابيك أتخيد زلا زخلو برخا خدعا مسمن مزيحتو زي أتمثل متجوتي زي نقوزو كاملو معلتو زوصدر لمقدي كما يجي راخي إلاتو بزي ساعات زي أبز بزيحة إلان إنها تقرما سب كم زلون محبار بلا أي سمعتن كابت عنجيتي حانت العلن أبركن كرشم أبيلن سبرا تاغرزو سنبديلا قول حيلات أمتت مسرعيتن سنبدت أبز برخا سبكرا كبيلا فتسي ما حسبتن أردي إيتاي نابقى قربيلن كما يوعي الكزاقوالي أبز برخا دقا انتاي تقبري نابي إخيخة تخد زلق زاقوالي زبرخا خا مسمن متيخيو حدا أبرس حدا حتو أسعبنا إتا قرزو بتن دخي من زنبرا أعينتا أتو كيران نتأمتت تنفاس أكيبا أدي ما يابي يركب بلت بسمئي زدرقا قرورا كابزي بلو تفتاف كتاركس نفتنت أدي إيتاي نعي بزعيل له ولا بإيد كتساتي إلان نابت عيلا وصدأ بتاقوال دننيلا بإيداك سابت تتأقب ستيت تمسكن إلى أبطغات عيلا سنبرا لملم سعري بحقا رع عيلا حينا نوحدة دقايق كدنتن أدي إيتاي تنفاساك سابت ملس سقيلا تتصبيع دحرق لدقايق تبرابرة تمو أدي أبتتقع إلى خوين نفسيك حتسب قربك فوساني بلتن نسان دما دخامكو وصلكي لينبر أنا ونكو مخحسب صنيحة نعت حسب زاقالي إلن حفرات كي سمعا قصن طويا بيلن تتصبيا تسيان خد حتسب كدانا نموطع قرب تقالست أكالاتا كلو سلزدخمة مخال سآنت عدي بجاخن حق زاني مسبلتن قصن ملسها بيلن كي تحفري لي ينبرزاقو علي حسبك كو حسيبة صنيحة كابلك جن صبو إلن
نتي زحابت أنبسا درس زابيلن النحصبا ويقود زي أتمثل إشتي غرزو انتا يا خوينا انتا يشجيروا مسما انت بقى ياخا عبز برخا نبينات انكراتات زلا أبونا دنك يهلو وادو يخونو نابلا أبرئسن حسابات نهجمت ألا حسب أمو رئساون تتحسب بمبال زاقوالي رئساق حسبك تمنديل فتحيو كسادك خاء زحلي بلاكي بلاء سامنا داي حسكن مبر كندحن اتبرح زتالك اي رئسا زحلي بلا إلان منديلاك تفتح حق زا نتي حمد زتقب منديلا مس فتحو شاش زمسل صغرا وريدو نمنكبا شفنو عدي إيتاي مدناقن ناقصلا ويقود زيات مسل قوالز جير نابز برخا انت يمتي واخون بلا بلبن اتا غرزو تحصيبا مس ودأت ادخلو دخاما رقيفولا حيل رخبت نزلا قديدا تمطيمات توز نبرت اقرا عدي إيتاي كان زي قبر الله خمز نبرة أستوعي لنا لين حجمة كافو وعيد اللني عبق زاخي النابو عمايكن حزبوينا بلزا قولي كد مخلط سومن زخون سبيرا زقمتكو عن جيتي لو مزذكرني أملاخ كيمو نعي عجو قصن دابلنا نغيد إلان بتريق وريز أنها أمو كس إلان نعرفا نابقز أن كدا أدي إيتاي ماي بجواوعين إقرا أبو أليخن نتي بدم تلويسو دريقو زنبرة أرقالين نتي قسلا بسبحي توكيسن دلدل زبالة ناي حسر مدك أسي أدالوالا الرم إلى مسدك أسد نصبحيتو مسرفة دي استبرابرت عدي إيتاي أبقدامين زقمتا مسوغا حتن سيئن ناب إما منيت نايت قدام كيدن بزعباتها قرزو نقرأن إما منيت مانيا كابي مزيا إلان حتتأن عدي إيتاي قم أبك كما يكونتات كم زنبرت كم منقر حليفا من النتان كابي كم زمزأتن كم زي حتتأ نقرأن أما منيت دما نتا قرزو حيزان أكمت آنقيرن أفانوأن عدي إيتاي سبنا قرصاهيبن دحر مبلعا نتي بنوح من قدي زقايحن زحبت أن أقرا بحزن نات أمتا زاقوالي أجد خاموز إلكيو اسكي نابزبوتا كميلك خمز مزاقي نقرني بلا اتا غرزو دما نتناب غزي دخاما زرداء عدي إيتاي فقرنا تأمتت عدي إيتاي توليد زعب خلو كباب غندري أبوين عدين والحنت زقود لهم زي باللوم هبتامات يوم نيرا نعي وسيخكا 4 قلع اللوم أنا مبلك على إيتي هبتامات سلزنبرو بقبت أرتقري عبي والحنت زقود لني نبرن بفل يدي بتحمي أتك للي نيرا 4 نحوات تمهرو إنا نيرنا كابس ما أب جميركا كلنا يبيت كريستيان تمرتي أب جزانا حدا من الكوست تمديبو منا بزقبا إنا تماهرنا نيا كادام تمرت دما قن نمحر نيرنا كم زين لان كلنا جن بحلمي
ሓንሳብ ከዓ ምስ ቀልበይ ከለኹ መጽእ ኢሉ ንስኺ ገዳሚ ክትነብሪ ሂድ ውጪ ይብለኒ እሞ ሽዑ ከዓ ስውር ይብል ብድሕሪኡ ዝኾነ ነገር ውሽጠይ ሕምስ የብሎ እንታይ ማኽብለክኒ በቃ ኩሉ ነገር ሕውሱስ ይብለኒ እዚ ነገር እዚ ግን ነደይ ንሕዋተይ ንዓርከ ማሕዛይ ንወላ ሓደ ትንፍስ ኣይበልኩን ኣብ ከምዚ ዓይነት ኩነታት ከለኹ ጓልኩም ሃቡና ኣመርዑና ዝብሉ ሰባት ብኩሉ ኩርናዓት ክውሕዙ ጀመሩ ሽማግለታት መዓልታዊ ገዛና ክመላለሱ ጀመሩ ቤተሰበይ መሪጾም ንሶም ንጓልና ንኽብርና ንዘርእና ይበቁዮም ንዝበልዎ ሕራ ይበልዎም ምድላው ራይ ተጀመረ ሕጂ እውን እቲ ውጪ ናብ ገዳም ኪዲ ዝብል ሕሹኽታ ኣይቋረፀን ዝገብሩ ጠፋኣኒ ናበይ ክኸይድ ብዛዕባ ገዳም ኮነ ምነና ወላ ሓንቲ ፍሉጥ ኣይብለይ ኣብ ከምዚ መዋጥር ከለኹ መርዓ ቀረበ ኩሉ ነገር ካብ ቁፅፅረይ ወፃኢ ኮይኑ ኣነ ንርእሰይ ምሕሳብ ምውሳን ኣይከኣልኩን ሰብ ንውራይ ላዕልን ታሕትን ክብል ዝሰምዓኒ ሰኣንኩ ብዝኾነ ኣብ ከምዚ ኩነታት ከለኹ መርዓ 7 መዓልቲ ምስ ተረፎ ለይቲ መን ከም ዝኸፈተሎም መን ከም ዘእቶም ኣይፈለጥኩን ምስ ንእሽተይ ሓፍተይ ደቂሰ ከለኹ ሓደ መነኮስ መፂኦም ኣበራበሩኒ ክዳንኪ ተኸዲንኪ ንዕሲ ዓብኒ ድማ በሉኒ ኣነ ከዓ ናበይ ከመይ ንምንታይ ከይበልኩ ልክዕ ከምዛ ተቋፂርና ዝጽበዮም ዝነበርኩ ብድዲለ ተኸዲነ ምስኦም ጉዕዞ ጀመርኩ ድሕሪ ብዙሕ ጉዕዞ ድማ ደው ኢሎም በሊዛ ጓለይ እዛ መገዲ እዚኣ ሒዝኪ ቀጢልኪ ኺዲ ክፉ ኣይረኽበክን እዩ ኣነ ከዓ ቅልቅል እናበልኩ ክሪኤክ ክመጽእ ሂድ እዛ መገዲ ናብቲ ትነብሩሉ ገዳም ክተብፅሓክ እያ ኢሎም ተፈለዩኒ በቃ ጥሜት የለ ጽምኢ የለ እነሆ ንሰለስተ መዓልቲ ተጓሒዘ ንዓኽ ንረኺበክን ኣብ መገዲ ቁርፍ እግሪ ያሸጊሩኒ ነይሩ ነፀላይ ቀዲደ ኣሲረዮ ኣብዚ በፂሐ በለት ኣደይ ኢታይ ብጣዕሚ ተገረማ ናይ ፈጣሪ ስራሕን ጽዋዕን ኣድነቓ ናይ ብሓቂ ንሱ መሪሑ ሓልዩ ኣብዚ ብፅሒዋ እምበር ይትረፍዶ እዚኣ ሓንቲ ፍረ ቆልዓ ክንደይ ጅግና እኳ በዚ በረኻ ክሓልፍ ከሎ ኣብ ቁጥቋጥን ጸላምን ተሓቢኡ ዝጸንሐ ሽፍታ ኣብ መገድን እዩ ዘትርፎ ካብ ሽፍታ እንተምለጠ እውን ነብሪ ኣንበሳ ዝብኢ ጠቕላላ ኩሎም ኣራዊት ኣብ መገዲ የትረፍዎ እዚኣ ግን ካብዚ ኩሉ ሓልዩ ለይቲ ምስ መዓልቲ ተጓዒዛ ኣብዚ ቦታ ብሰላም ኣብፅሓ ተመስገንካ ፈጣሪ ነቲ ዘይምርመር ድንቂ ስራሕካ ተመስገን እዩ ዝበሃል ኢለን ፈጣሪኤን ኣመስጊነን ናብ እመምኔት ተታሒዘን ከይደን ነቲ ኩሉ ዝኾነ ነገርአን እመምኔት ነቲ ኩሉ ዝኾነ ሰሚዐን ፈጣሪኤን እናመስገና እቲ ማሕበር ብኣንድነት ክሳብ ዝቕበላ ምስ ኣደኢታይ ኮይና ብዛዕባ ገዳምን ምነናን ክትመሃር ነቲ ገዳም ብዓቕማ ክተገልግል ፈቒደን ካብ ሕጂ ስምኪ መባኣ ጽዮን ይኹን ኢለን ኣፋነወኣ ኣደኢታይ ሰበነ ማርያምን መባኣ ጽዮንን ካብታ መዓልቲ እቲኣ ጀሚረን ብጠባየን ዝሰማምዓን ዝፋተዋን ዝፋቐራን ኣደን ጓልን ኮና መባኣ ጽዮን ብጠቕላላ
ኣብቲ ገዳም ተፈታዊትን ምስግንትን ኮነት። ዓቢ ንእሽቶ ከይበለት ንኹሉ ብማዕረ ተገልግል ብዕድመ ንእሽተይ ስለ ዝኾነት እውን ኩሉ ፀዊዑ ዝልእኻ። ካብ ኣገልግሎታ ወፃኢ ድማ ብጾምን ብጸሎትን ብስግዳንን ዝበርትዐት ኮነት። ጸሎታ ስግደታ ኩሉ ብንምዓት እዩ። ሙሉእ ለይቲ ልክዕ ከም ዓንዲ ተተኺላ ኢዳን ዓይናን ናብ ሰማይ ሰቒላ ብጸሎት እያ ትሓድር። ኣደ ኢታይ ሰበነ ማርያም ተጋድሎኣ ንቕሓታ ትግሃታ ክርእያን ከለዋ ተመስገን ፈጣሪ እዚኣ ትመስል ምድራዊት መልኣኽ ጓለይ ጌርካ ስለ ዝሃብካኒ እናበላ ኩሉ ግዜ ፈጣሪ እየን ምስ ኣመስገነ እዩ። ኣደ ኢታይ ሰበነ ማርያም ኣብቲ ገዳም ዝተመስከረለን ቅድስቲ እየን። ብዙሕ ግዜ ኣብ በረኻ ዝነብሩ ባሕታውያን እናመፁ ይበፅሕዎን እዮም። ንሰን እውን ኣብ ግዜ ጾም 40 ናብኦም ከይደን ስለ ገዳምን ስለ ዓለም ስለ መብዓ ጽዮን ኣጥቢቐን ይጽልየን። ኣብቲ በረኻ ንዘለዉ ኣቦታት ኣዴታት ጽንዓት ንኽህባ ንኸበርትዓ ብጸሎት ንኽዝክርዋ ይላብዋኦም እዮም። ኣደ ኢታይ ሰበነ ማርያም ኩሉ ግዜ ከም ኣቦታተንን ኣዴታተንን ኣብቲ በረኻ ክነብራ ትምኒተኒ። መቸም ናይ ሰብ ሰናይ ድሌት ዝፍጽም ኣምላኽ ሓሳብ ልበን ኣስሚሩለኒ። ኣደ ኢታይ ሰበነ ማርያም እቲ ገዳም ንመባዓ ጽዮን ብሕብረት ተቐቢሉ ድሕሪ ምሙንካሳ ኣብ ዓመታ ብዙሕ መኺረን መቑፀርየንን ዳዊተንን ሂበን በረኻ ከም ዝኸዳ ወላ ሓደ ከይትዛረብ ሓቢረን ምስቶም ኣብ በረኻ ዘለው ቅዱሳን ተሓውሳ። ኣደ ኢታይ መባዓ ጽዮን ኣደ ኢታይ ሰበነ ማርያም ምስ ተፈለየኣ ነብሳ ተወዲኡ ኣዕፅምታ ክሳብ ዝርአ ትሩፋት ብምብዛሕ ተጋድሎኣ ቀጸለት። ኣደ ኢታይ መባዓ ጽዮን ናይ ገዳም ህይወት ካብ ዝጅምራ 40 ዓመት መልአን። በዚ ግዜ እዚ ብናይ ስጋ ድኻም ከይተሰነፋ ተጋድሎአን ከየቋረፃ ኣብ ፀፅባሕ ትግሃት እናወስኻ ንዓብይ ንእሽተይ ድንን ኢለን እናተዓዘዛ ንሓንቲ መዓልቲ እኳ ትኹን ጠባየንን ተኣዛዝነተንን ከይቀየራ ኣብቲ ገዳም እናተመስገና ንዓብይ ንእሽተይ ኣርአያ ኮይነን ይነብራ ነበራ። ብልበን ግን ልክዕ ከም ኣዲአን ኣደ ኢታይ ሰበነ ማርያም ካብ ሰብ ተፈልየን ኣብ በረኻ መንባር ይምንያ ነበራ። ሓደ ግዜ ቅዱሳን ካብ በረኻ መጺኦም መኺሮም ኣጸናኒዖመን ክኸዱ ከለዉ እንታይ ኣለዎ ፈጣሪ እዚ ህይወት ንኽነብር እንታይ ትፈቕደለይ ከምኦም እንታይ ትገብረኒ ኢለን ብመንፈሳዊ ቅንዓት ልበን ይቃጸን ነበረ።